گیدیاں شنگیں۔ تئی براہ ءُ پڑی تئی شار بنی۔ 70 پرسنٹ بچانے لاپتہ بلوچوں کی عدم بازیابی اور مبینہ بلوچ نسل کشی کے خلاف بلوچ یکجہتی کمیٹی کی کال پر بلوچستان کے شہر تربت میں شہید بالاچ چوک آپسر سے احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی میں خواتین، بچے سمیت سینکڑوں افراد شریک تھے۔ ریلی کے شرکا نے تربت شہر کے مرکزی چوک پر آ کر مظاہرہ کیا۔ مظاہرے سے سیاسی رہنما عصا ظفر، حق دو تحریک کے رہنما صادق فتح، لاپتہ افراد کے فیملی رضوانہ بلوچ، گل پری بلوچ اور دیگر نے خطاب کرتے ہوئے کہا کہ تمام لاپتہ افراد کو رہا یا منظر عام پر لا کر عدالتوں میں پیش کیا جائے۔ اس موقع پر ستی بلوچ اور حق دو تحریک کے رہنما مولانا نصیر نے گدروشے پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ واجہ، اے ریاست 75 سال ایں کہ سنجیدہ نہ ایں۔ اگر ریاست سنجیدہ بوتیں، اے وڑا ادے غریب و بزگ اور خصوصاً بلوچستان اے وڑا بزگ نہ بو۔ ما ہمے سمجھن کہ اے ریاست ءِ ہما ڈیتھ اسکواڈ ءِ ہمراہی ءَ کہ اسلام آباد ءَ اے شرمناکیں کستیں پولیس گردی، دہشت گردی بوتگ، ایشی ءِ توکا ڈیتھ اسکواڈ پورا بلوچستان ءِ اور بلوچستان ءِ کستیں نام نہاد فینسی لیڈر آ باقاعدہ ایشی توکا شریکاں اور ایشانا شرم آگ لوٹی کہ اے حالت ءَ کہ بلوچ ءِ ننگ و ناموس پامال ایں، آ کہ استیں بہا بوتگاں، آ ڈیتھ اسکواڈ ءِ دستا آ بہا بوتگاں، آہاں قوم ءِ سودا جتا، قوم ءِ خون ءِ سودا جتا، قوم ءِ ننگ و ناموس ءِ سودا جتا، اور آ کہ استیں یک جملہ بھی آنی زبان ءَ چہ ادا نبی، اے شرم ءِ گپے پہ مئے لیڈراں۔ کہ شہید بالاچ فیک انکاؤنٹر ءِ نام ءِ سرا چہ کشگ بو، پدا مئے روانک جو کہ استے ادا 8 یا 10 روچ ءَ چہ جاری ءَ، بلے مارا ریاست ءِ نیمگا ہچ وڑیں جواب نہ رستگ ءَ۔ گڑا ما یک پرامنیں احتجاجے مئے چہ بلوچستان ءِ مختلفیں علاقہاں چہ جاری بوت تاکہ اسلام آباد ءَ سر بو۔ اے پروٹسٹ وغیرہ استاں، ما پدا جاری کتگاں تا ہما وھدا تک مئے ڈیمانڈز جب تک پورا کنگ نہ بنت۔ ما اے گوشگ لوٹیں، مئے مطالبات اے بوتگاں کہ مئے نسل کشی ءَ بند کنے۔ عابدی بے روچیں ماتوں، عابدی بے وسیں ماتوں من گپاں۔ من چکارا شما وپتگیں وابا لوگے توکا شما چکار اتکا برتا۔ 3:20 کم بوتا روچے نیم روچا۔ 3:20 کم بوتا، من گوشت جنین چکے جنکا لوگا وپتگوں تو اتکے من چکار زرتگو شتا۔ من گوشت من چکا چے کرتا؟ شتا مرد شماری والا ہاں جستی کنا یلہ دیا۔ من چکارا دم می مائی۔ من چکا دم می ماشم برتا، من ہچ برداشت نبی۔ من چکا ہر جاگہ شم برتا، من چکا سر سلامتی بازیاب کنی، من چکا بیان من دستا بدیے۔ پہ کار و روزگار واسطہ گوادریں وڑی ملکیا روتیں، ہمودا چہ شما چست کنے، برے پہ غریبی ءَ مردماں نیلے کہ غریبی بکن، وتی لوگ ءِ مردماں، سجی لوگ ءِ مردمانی سروکیں، لوگ ءِ مردمانی چم ہمے یکین ءَ سکاں، ماتیں، جنیں، گواراں، مردماں۔ گڑا اے مردم کہ رو پہ غریبی ءَ گوادر وڑیں ملکیا و چیزیا وتی غریبی ءَ کن، شما چست کنے برے۔ ما نو کئی کرا برویں؟ ما کیا وتی توارا گوش بدارانی؟ کے مارا انصاف داں؟ روچیں چہ گوادر ءَ چست کنگ بوتہ، شتہ کارا۔ شپا مغرب 8 بج بو، 9 بج بوتہ، من ٹیم ءَ نزانی۔ من شپا می چوکش چست کتہ۔ ہما چوکیں کہ تنگر ناپتہ ایں۔ ما یک تہنا جنیں آدمی، بس منا کس نہ چے نہ کتیں۔ مار یکے گوشی مئے گنجشک ڈن نی، ما نزاناں کیا برتا۔ ما انگو جست و پد کنگا وس کتا، ما نزاناں کیا برتا، ما بجے نشتگوں۔ جبکہ ریلی اور مظاہرے میں be N P Mengal, national party, be N P عوامی سمیت سیاسی جماعتوں کے قومی و صوبائی اسمبلی کے امیدواروں، مرکزی و ضلعی عہدیداروں میں سے کوئی دکھائی نہیں دیا۔ گزرش پوائنٹ، تربت۔